سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجون كم تلمود اب اثيوبيا زلو او وقت زقاطمه كسراتاتنا هيوت ترامب سعرته مبايو كينات ارمينيان اذربيجانن علقلق كوتا روبوت وتهدرات بريطانيان زدهسس وانا زيناتات حيزلكم قريبا لغو ني ودر تخاتلت مدبنا نمخان سبسكرايب كتغبروا يعدمكم ኣብ ኢትዮጵያ መንጎ ክልል ትግራይ ፌደራል መንግስትን ዝካየድ ዘሎ ውግእ ይቕጽል ከም ዘሎ ተገሊጹ እዚ ድሮ ካብ ዝጀምር ገለ መዓልታት ተቕፂሩ ዘሎ ውግእ ይቕጽል ኣብ ዘሎ እዋን ከቢድ ክሳራታት ናይ ህይወት የጋጥም ከም ዘሎ ሓንቲ ዘጋርዲያን እትበሃል ማዕከን ዜና ጸብጺባ እታ ማዕከን ንምንጭታታ ብምጥቃስ ዘርጊሓታ ኣብ ዘላ ጸብጻብ እንተ ወሓደ ኣብ ዶባት ክልል ትግራይ 6 ሰባት ተቐቲሎም ኣስታት ሱሳ ዝኾነ ድማ ቆሲሎም ከም ዘለው ድሕሪ ምግላጽ ኣብ ዝሓለፈ ቀዳም ኣብ ሰሜን ክልል ኣምሓራ ኣብ ዝርከብ ሕክምናታት ኣስታት 100 ዝኾኑ ወተሃደራት ፌደራል መንግስቲ ኣብ ተዘካየድ ዝነበረ ውግእ ተጎዲኦም ይሕከሙ ከም ዝነበሩ ገሊጻ እታ ማዕከን በተወሳኺ ንምንጭታታ ብምጥቃስ ኣብ ዘርግሖታ ሓበሬታ ኣብ ሰሜን ክልል ኣምሓራ ኣብ ዘሎ መንገድታት ብብዝሒ ኣምቡላንስ ክንቀሳቐሳ ይረኣያ ከም ዘለዋን ኣብ ሓንቲ ሳንጃ እትበሃል ዓዲ ኸኣ 98 ዝተጎደኡ ወተሃደራት ፌደራል ከም ዝተሓከሙ ክትገልጽ እንከላ ከቢድ መጉዳእቲ ዘለዎም ወተሃደራት ድማ ናብተን ዓበይቲ ሕክምናታት ዘለወን ከም ጎንደርን ካልእን ዝኣመሰለ ከተማታት ይውሰዱ ከም ዘለው እያ ገሊጻ ብጀካ እዚ ድማ ከም መግለጽታ ማዕከን ሓደ ሰራሕተኛ ናይ ግብረሰናይ ትካላት ኣብ ክልል ኣምሓራ በቀዳም 3 ህይወቶም ዝሰኣኑ 35 ከ እንዳተሓከሙ ከም ዝረኣየን ቅድሚ መዓልቲ እውን ብዓርቢ 5 ህይወቶም ሲኢኖም ኣስታት 105 ከ ተጎዲኦም ርኢየ ከም ዝበለን ያገሊጻ ዘላ እታ ማዕከን በተወሳኺ እቲ ውግእ ከሳብ ሕጂ ብሓያል መልክዑ ይቕጽል ከም ዘሎ ያሓቢራ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ከ ትማሊ ቤት ጽሕፈት ርክብን ህዝብን መንግስቲ ክልል ትግራይ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ኣብቲ ክልል ብመንግስቲ ፌደራል ደብዳብ ክትገብር ተላኢኻ ዝነበረት ነፋሪት ብሓይልታት ክልል ትግራይ ተሃሪማ ወዲቓ ከም ዘላ ይሓቢሩ ብዛዕባ ናይዛ ነፋሪት ምውዳቕ ግና ከሳብ ሕጂ ብወገን መንግስቲ ፌደራል ዝወፀ ዝኾነ ሓበሬታ የለን እዚ ኣብ መንጎ ፌደራል መንግስትን ክልል ትግራይን ዝካየድ ዘሎ ውግእ ቀጻሊ እንከሎ ከ ቀዳማይ ሚኒስተር ኣብ ኣሕመድ ትማሊ ኣብ ኣመራርሓ ሓይልታት ምክልኻል ከምኡ ድማ ሃገራዊ ድሕነት ናይቲ ሃገር ናይ ሓለፍቲ ምልውዋጥ ገይሩ ከም ዘሎ ተፈሊጡ በዚ መሰረት ከ እቲ 17 ኣዋርሕ ኣዛዚ ሰራዊት ፌደራል ዝነበረ ጀነራል ኣድም መሐመድ ብጀነራል ብርሃኑ ጁላ ክልወጥ እንከሎ ናይ ክልል ኣምሓራ ኣመሓዳሪ ዝነበረ ተመስገን ጥሩነ ነቲ ሕጂ ናይ ፖሊስ ኮሚሽነር ተመሪጹ ዘሎ ደመላሽ ገብረ ሚካኤል ለዊጡ ሓላፊ ሃገራዊ ድሕነት ኮይኑ እዩ ዝርከብ ምክትል ቀዳማይ ሚኒስተር ኮይኑ ክሰርሕ ዝጸንሐ ደመቀ መኮነን ከ መዝነት ሚኒስተር ጉዳያት ወጻኢ ተደሪብዎ እዩ ዘሎ ነዚ ሕጂ ኣብ መንጎ ፌደራል መንግስትን ክልል ትግራይን ዝካየድ ዘሎ ውግእ ኣመልኪተን ከ ብዙሓት ማዕከና ዜና ዓለም ዝተፈላለየ ትንታነታት ኣብ ዝህባለ ዘለዋ ግዜ ኢትዮጵያ ህልቂት ኣሽሓት ዝስዕበሉ መጠነ ሰፊሕ ኩናት ሓድሕት ከይክሰት የስግእ እዩ ዝብል ኣርእስታት የን ኣስፊረን ዝርከባ ኣብዚ እዋን ናይ ዓለምና ዝተፈላለየ ውድባት እቲ ኣብ መንጎዞም ክልተ ወገናት ዝካየድ ዘሎ ውግእ ብዘተ ክፍታሕ ክጽውዑ እንከለዉ ሓላፊ ውድብ ሕቡራት ሃገራት ዝኾነ አንቶኒዮ ጉተረሽ ዘቕረቦ ሽግር ኣብ ጣውላ ብዘተ ክፍታሕ ዝብል እማም ኸኣ ክሳብ ሕጂ ብወገን ፌደራላዊ መንግስቲ ዝኾነ ኣወንታዊ ግብረ መልሲ ከም ዘይተዋሃበሉ እዩ ተገሊጹ ኣብዚ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ኣስታት 1600 ዝበጽሑ ካብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ዝኾኑ ስደተኛታት ብንኣሽቱ መራክብ ገይሮም ናብ እስጳኛ ኣትዮም ከም ዘለው ተገሊጹ ቅድሚ ሕጂ ንኤውሮጳ ንምምጻእ ብብዝሒ ኣብ ጥቕሚ ዝውዕል ዝነበረ መንገዲ ማእከላይ ባሕሪ ዳርጋ ተዓጽዩ ናብ ክበሃለሉ ዝኽእል ደረጃ ምስ በጽሐ ካብ ምዕራብ ኣፍሪቃ ዝብገሱ ዝነበሩ ስደተኛታት ናብተን ገዛኣት ሃገር እስጳኛ ዝኾና ናብ ኣፍሪቃ ዝቐረባ ደሴታት ካናሪ ብብዝሒ ክኸዱ እዮም ዝረኣዩ ዘለው ኣብዚ ዝሓለፈ ቀረባ እዋን እውን ካብ ሴኔጋል ዝተበገሰት ጃልባ ብዙሓት ስደተኛታት ሒዛን ከላ ብምጥሓላ ዝዝከር ኮይኑ ሕጂ ድማ ኣስታት 1600 ዝበጽሑ ስደተኛታት ናብ ደሴታት ካናሪ ኣትዮም ከም ዘለው ተፈሊጡ እቶም ኣብ 20 ንኣሽቱ ጀላቦ ብምዃን ናብተን ደሴታት ዝኣተዉ ስደተኛታት ከ ተጸቓቒጦም ብምንባሮም ዝተጎድኡ ዘበሉ ረድኤት ክረኽቡ ብመንገዲ ሄሊኮፕተር እዮም ተወሲዶም ነዚ ሕጂ ብብዝሒ ዘጋጥም ዘሎ ዋሕደ ስደተኛታት ኣመልኪቶም ድማ ሰብ መዚ እስጳኛ ኣብዛ ጌና ዘይተዛዘመ ዘላ ዓመት ጥራይ ልዕሊ 11,000 ኣፍሪቃውያን ስደተኛታት ናብዘን ደሴታት ከም ዝኣተዉ ብምሕባር ምስቶም ኣብ ዝሓለፈ ዓመት ናብዘን ደሴታት ዝኣተዉ 2557 ክነጻጸሩ እንከሎ እቲ ቁጽሪ ብልዕሊ 4 ዕጽፊ ወሲኹ ከም ዘሎ እዮም ኣብሪሆም ኣብ ኣሜሪካ ክካየድ ዝጸንሐ ፕሬዝደንታዊ ምርጫ ብዓወት ጆ ባይደን ተዛዚሙ ኣሎ ይበሃለሉ ኣብ ዘሎ ግዜ እቲ ኣብዚ እዋን ፕሬዝደንት እቲ ሃገር ዘሎ ዶናልድ ትራምፕ ከሳብ ሕጂ ብስዕረቱ ከም ዘይኣመነ እዩ ተገሊጹ ገለ ምስቲ ፕሬዝደንት ቅርበት ዘለዎም ወገናት ከኣ ትራምፕ ስዕረቱ ኣሚኑ ስልጣን ፕሬዝደንትነት ኣሜሪካ ብሰላም ናብ ጆ ባይደን ክሕልፈው ይምኽርዎ እኳ እንተሃለዉ ንሱ ግና ዳግማይ ምፍቃድ ድምፅታት ክግበር ከምኡ ድማ ንደገፍቱ ኣኪቡ መደረታት ከስምዕ ሓሳብ ኣለዎ እዩ ዝበሃል ዶናልድ ትራምፕ ግና ስልጣን ፕሬዝደንትነት ኣሜሪካ ከሳብ ክንዲ ምግዳፍ ዝኣቢ ዘሎ ኣብቲ
بزي شارويان أمريكاويان تخاتلت ترى زيكونه ولون بإيروباويان تخاتلت زخونه نيمتفق ملكت أي ترأيلون زبلوا مرجع تسعيرو سلطانو مسقدفه اتزنبرو بينا سلز سأنو كم زخونه ينزقلصا نسان وسيغن ترامب كاب سلطانو مسورده نحق منقصة تحيسكا بقوداي قرص متفق غيركان كال انزبل كستات قريبو فقود بيت فرد كمالالسكم دما عند حرق بنيا خوين ترغيبو نابيت مأسرت كامل رحسل زخيليو ابز اوان بزتخالو متن سلطانو زي قطفلو منقدي زناد زلو بمبالين نتب جو بايدن تسعيرو دحر 28 عامتات نمجمرتا غيزي نحنت ابرن امريكا زمرح بريزيدنت خوين زلو دونالد ترامب العلن تزاريبا زلوا لعلوي أزاز سراويت عباي بريطانيا هاغورو مصاي روبوت زخونو وتهدرات كهلوا كم زخونه يافليتو ازي جنرال سير نيك كارتر زبال لعلوي أزاز سراويت بريطانيا زخونه بعد سلطان ابتزهابو حبريتا هاغورو اب عامته 2030 استاد 30 شح زبصح روبوتات وتهدرات اب حيلتات مكلخالته هاغر كتوتو كم زخونتن اتم روبوتات كا اب عوده وغا اب قدميت زلو مسمرات اب غونتم وتهدرات بريطانيا كسلفو تخولو كم زلو يافليتو نسو وسيخو اتم اب غون حيلتات مكلخال زسلفو ماشينات بزحم كساب 220 شح كبصح كم زخل قاليهم بعلم زنقاسقسو وسانه زوسدن كخونن كلو قاليهم دما تمرحت كخونو تخولو كم زلي تزاريبو حيلتات مكلخال بريطانيا زحلف قرب عامتات بوحد وتهدرات كساقه خمس صنحي زغلاص ازي يخون امبر نزناي روبوت مس وتهدرات محواس زبل حساب زقاوم بزح زمه تخغبر زصنح خوينو منستري مكلخال بريطانيا خانه تقاوموتات روبوت ولاون مس وتهدرات انت تحوسه طيت زتكوس غنا سب طراي كخون كبل يزملسلو إيتا زتسميه هو ببلو معبل برتع نفاس زنابن بمسعب نهاجر كوبا يتقعلو ازي بغواتي مالا بزحلف الاوان هيوت 257 كم زاد فاز فلت إيتا زبال هو ببلو معبل حجي ناف كوبا بصحيلا بزلو غزي ابتهاجر برتع لقلقن مهمام مريتن كسعب كم زخيل زغلاص ازي كساف فلوريدا امريكاون زرغح كهلو كم زخيل زغلاص زلو هو ببلو معبل كا اب ساعات 100 كيلومتر اندات حنبب يغعاز كم زلو هاجراو مكلخال هو ببلو حدغاتات امريكا زغلاصا نايزوس ايتكا هاجراو مكلخال هو ببلو حدغاتات امريكا زبال منغستاو تكال ازي اب كوبا تخسيت زلو برتع نفاسن زنابن افلاغات لعلعاق مليوم هيودق سبات اسقات كخونو طنق خون كم زخيل يمطنقق تاسري زلا هبوبلو معبل إيتا ابانامون 17 سبات هيوتم كسونو 68 سبات كادهايم كطفط طنق خونن كلو اب مكسيكون اب حنتي تشياباس تبال عدي استاد 10 سبات هيوتم اسئنوم كم زلا يتغليصو هاجر أذربيجان أبتمس أرمينيا تجبر زلاوج أبزوا ناغارنو كاراباك أقداسيت زبلتا كتما شوشا أبتحت مقوص أراكم زأتود جليتا نزا ملكتو بريزيدنت أذربيجان زخونة إلهام علييف وتهدرت هاجرو أبزوا ناغارنو كاراباك تركب عند شوشا تبال كتما أبتحت قوص رومي أتيوم كم زلاوي جليتو منقست أرمينيا جنان نزنة أذربيجان مجلس بمنساق اتوكينات جينا قد سأل خمزولي أفليتا أرمينيان أذربيجان بسنكتن كلتي أنزان هاجر زسحب زوبا أو قد حرم تاون بشحن شعات 294 ناي تخصم قراص معجيرن كوانتا نبرا كبز حلف مسكرم جميرن جنا داغماي نابوق تمليسن ابز اوان ابتزوبا حيال وق يكايد كم زلي زفلات نحجز تدالو الزينات تزينيرو بكالك ساب نرغب سلام نعخم